صاحب دا آبائی گھر اتھے ہی ہے۔ اے پراݨا ریلوے اسٹیشن۔ پراݨا ریلوے اسٹیشن ہے سامݨے۔ پنجند نہر ہے وے۔ ویندا پئے۔ اے بہترین قافلہ ہے، ویندے موٹر وے تے چڑھدے، اے سی پیک تے ویندے پئے سارے۔ اے اساں ہݨ 15 منٹ سٹاپ کیتے تے ہݨ دوبارہ ولا اساں روانہ تھیندے پیوں۔ اے سامݨے ٹول پلازہ آ ڳئے۔ اے جو ٹول پلازہ، اے چاچڑاں والا ٹول پلازہ۔ تے پہلے چاچڑاں اڳوں تے ول اوندے بعد ظاہر پیر۔ ظاہر پیر کنوں اوروں ملتان سکھر موٹر وے۔ اے ٹول پلازہ ہے سئیں، لیگل ہے بھاویں ان لیگل ہے، بس انہاں کوں پیسے ݙیوݨے پون، 30 روپے جیڑھی گاڑی ٹپدی ہے۔ اے سئیں سامݨے بورڈ وے چاچڑاں شریف دا، چیک پوسٹ ارشد شہید چاچڑاں شریف۔ اے روڈ ویندی پئی اے چاچڑاں شریف ویندی ہے۔ خواجہ صاحب دا آبائی گھر اتھے ہی ہے۔ اے پراݨا ریلوے اسٹیشن۔ پراݨا ریلوے اسٹیشن ہے سامݨے۔ تے اے ادھر چاچڑاں ہے، اے کوٹ مٹھݨ چلدے کہ نہ ایندے چلدے، ظاہر پیر چلدے؟ تحصیل رحیم یار خان، خانپور، ڈسٹرکٹ رحیم یار خان۔ تحصیل خانپور، ڈسٹرکٹ رحیم یار خان۔ جیڑھا چاچڑاں شریف جیڑھا شہر ہے، او تحصیل خانپور ہے، ڈسٹرکٹ رحیم یار خان ہے۔ تے اساں جیڑھے ٹائم روانہ تھیوں، اوں ٹائم راجن پور روانہ تھیوں، تے ایں ٹائم اساں پڄوں چاچڑاں شریف۔ اے سئیں ولا اوہے امبیں دے ٻوٹے آ ڳئے وے، ایں سائیڈ دے اتے، کیونکہ پاݨی وغیرہ جیڑھے نا، زمیناں وغیرہ ٻہوں چنڳیاں ہن، پاݨی مٹھے ہن۔ تے اتھاں کر باغ وغیرہ تے جیڑھی فصل وغیرہ ہوسی، او بہترین تھیندی ہے۔ ایں پاسے پاݨی بہترین ہے، دریا دے نال دے علاقے ہن، ایں وجہ کنوں۔ ساݙا سفر جاری ہے، تاں انشاءاللہ اساں ویندے پیوں تاں ساݙی ویڈیو کمپلیٹ ݙکھاوے، اینڈ تک ݙکھاوے، تہاکوں مزہ آسے اڳوں تے۔ تے سرپرائزنگ ہے جا۔ اے سامݨے آ ڳئے شریف چوک۔ شریف چوک تے اڳوں اے سامݨے موٹر وے دا بورڈ ہی آ ڳئے۔ سکھر ملتان موٹر وے دا، جیڑھا میں آکھیا موٹر وے آوݨی ہے۔ اے M5 motor وے، ملتان سکھر موٹر وے، جیڑھی سی پیک دے تھرو بݨی ہے نے۔ تے ݙیہدے پیو سو کہ تساں اگر رائٹ سائیڈ تے ویسو تاں سکھر ہے، لیفٹ سائیڈ تے ویسو تاں ملتان ہے۔ اتھوں کر تقریباً ملتان دا سفر 1.5 گھنٹے دا ہے۔ اے پنجند نہر۔ اے پنجند نہر ہے وے۔ اے ݙیہدے پئے پنجند نہر ہے۔ اے سئیں سامݨے موٹر وے سی پیک والی۔ جسم پہ ان کا سر لگا ہوا ہے۔ اے جیڑھے اتھے اے قافلہ ویندا پئے ویکھ۔ اے سی پیک۔ قافلہ ویندا پئے۔ اے بہترین قافلہ ہے، ویندے موٹر وے تے چڑھدے۔ اے سی پیک تے ویندے پئے سارے۔ ترے چار قافلے نے۔ کے مقابلے میں ایسی بدکردار عورت اولاد کے سپنی کا الیکشن لڑا۔ تے ایں پاسے اے سامݨے ملتان دا ہے۔ اے ٹول پلازہ حضرت حمید الدین۔ بریک مارݨی پوسے کیا؟ چلو۔ اے کمرشل سینٹر بݨدے پئے ظاہر پیر دا۔ اے شاپنگ مال وغیرہ ہے، کمرشل سینٹر بݨسے، مارکیٹاں بݨسن۔ اے جیڑھے علاقے ہن، ماشاءاللہ، وݙے خوشحال علاقے ہن۔ اے سامݨے کماند وغیرہ رہدا پئے، فصلاں ہن ساریاں۔ اے سامݨے نرسری ہے۔ تے ایں پاسے ماشاءاللہ پاݨی بہت چنڳا ہے، فصلاں وغیرہ۔ تے لوک اتھے خوشحال ہن۔ تے یار، اے KLP road آ ڳئی ہے سامݨے۔ اے جیڑھی روڈ ہے وے، اے KLP road ہے وے۔ تے اے جیڑھی روڈ ہے نا، اے سدھا ملتان ویسے۔ ملتان، خان بیلہ، ولا احمد پور شرقیہ، پہلے پہلے آندے خان بیلہ، ولا آندے، پہلے پہلے فتح پور کمال آندے، ولا آندے خان بیلہ، اوندے بعد ولا احمد پور شرقیہ آندے، ولا بہاول پور، بہاول پور دے بعد ولا ملتان، آخر وچ لودھراں آندے، بہاول پور دے بعد لودھراں ہی آندے۔ ہیں روڈ نال سفر ڈھیر کیتا، لیکن میں تقریباً سال 2 سال تھی ڳئے میں ہیں روڈ کوں ٹچ کائنی، میکوں ہیں وجہ علاقے دا نام بھل ڳئے۔ تے اے سامݨے بورڈ آ ڳئے وے ظاہر پیر دا۔ اے ݙیکھ پئے زوم کرݨ، اے ظاہر پیر، اے KLP road تے اساں ہیں ٹائم سفر کریندے ودے۔ ماشاءاللہ یار، ماشاءاللہ، کیا خوبصورت روڈ ہے۔ اے سائیڈ کنوں آس پاس تے امبیں دے ٻوٹے ہن۔ تے اے KLP road تے اساں ٹائم سفر کریندے ودوں۔ اے ݙیہدے پیو، اے جیڑھا ہوٹل ہے نا، اتھوں اے بند ہے سارا، کیونکہ عید ہے تاں ہوٹل بند ہے۔ اساں ہݨ ویندے پیوں ٻئے ہوٹل تے کھانا وغیرہ کھاوݨ۔ تے ہاں، ولا بند تھی ڳیا ولا ہوٹل۔ ہوٹل بند ہے جی، سب رکیوں اساں۔ ٻیا ہک ہوٹل ہے، اتھاں ضرور کھلے گا، انشاءاللہ ولا اتھاں کھانا وغیرہ کھاندوں۔ پٹرول معلوم گاڑی ہے، اٹک دا پٹرول پمپ ہے۔ چوکھے تے پونے۔ ادا 1000 دا پاویں، 1000 دا۔ 1000 روپے دا گاڑی پٹرول پویندا پیوں۔ اے 1000 روپے دا پورا پٹرول پا ڳئے۔ اساں دوبارہ ولا روانہ تھیندے پیوں۔ 1000 روپے دا ہے تے 6 لیٹر ہے، 6.5 لیٹر تقریباً۔